ہمدا ادا گیسٹ ہاؤس یا اسٹے کنگا اور پارٹی درا ڈن توکا نشتہ یوٹیوبر اور مئے رندا ارادہ استے ما رواں کمو اورمارا چاراں، اورمارا اتکاں گوش کہ شپے پروگرام بایدیں مبی، روچا یک پروگرامی بہ بیتیں اور دریا انگو شوقی لوکیشن است، من تی نامش معلوم نہیں، ما ہمود رواں شمارا گوشنش گوں لوکیشن ءَ روتش بچاراں۔ یہ آپ دیکھ سکتے ہیں، پٹی ہے، پاؤں ٹوٹا ہوا ہے، پھر بھی ہمارا خدمت کیا۔ نہیں، نہیں یار، یہ میں نے کچھ بھی نہیں کیا، یقین کرو، میں بس آپ لوگوں کے جو جتنا جو ٹائم دینا تھا، مگر آپ لوگوں کی مہربانی جو آپ لوگ آئے ہیں، ہمیں عزت بخشی آپ لوگوں نے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ فی الحال ما روگا ہاں بازار اور بازار بعد پدی زر اینڈ دیمی زر۔ ہمودا مطلب چاراں چیزیں نظاراں بارے مردم رو اورمارا چاری، اورمارا خوبصورتی آئی، دریائی درائیں نظارہ۔ دل بند بی ترا نبا من تی چمے اشارہ، گفت گوشت منارا دوست بے سک منا، تئی گما سچا من، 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 من۔ ایشی ادا اوشتاتا ما روگاں پدی زر و دیمی زرا۔ اے مئے استاد سمیر آزاد کہ استے اورمارا یک مطلب تو گوشت کنے یک مشہوریں بلاگرے اورمارا توکا۔ جی۔ اور اے شما استاد دیتا مئے ہمراہ تعریف محتاج نے استاد۔ اسی کہ فائنلی گائز، ما روگاں دیم پہ اورماڑے جاگہ، اورماڑے زانا کہ اورماڑے کجام کجام جاگہ، کجام کجام جاگہ۔ آؤ۔ جاگہانی زانگا روگا اور چارگا۔ چارگا روگا۔ اکا کجام آچی من ازانت من چی گوشگم کجام۔ گڑا ہمشی پارٹی تیار ہے۔ تیار ہے پارٹی، آؤ۔ مرا ہوگا بھائی۔ سو بھائی، من کہ استے نشتگوں زیادہ منی مطلب کوئی علاقہ ہے۔ اے تیاب من دیتا، مطلب زیادہ تر آرٹسٹ کہ استے بلوچستان تو پنسنی ہمیں ساحلی علاقہ ہستن، فوٹوگرافر۔ پنسنی، ہمیش، پسنی، بس ہمیش۔ آؤ۔ ادا ما اتکگوں، ادا لانچاں بچار تیاب ہر من دلوشی بنند ادا فوٹو کش بس ویڈیو بنائیں۔ فی الحال شما گندگا اے پارٹی اندرا آ استاد فرید زین اودا ہر کی گوتی کارا مشکل ہیں۔ او لہتے مردم من مشکل بوگا من نشت بھائی من گو کم من مشکل بھی من ہیلپ بکنے گو۔ باقی ادا دیما بچارے ادا انجوائے مرچی میں ٹیٹ کنا۔ ادا ای ویو اور ای ویو بھی اسامہ گون بھی، آر ڈرون گون بھی اور ڈرونا بال مد۔ ہاں اسامہ تو ریڈی ہے؟ ہاں، ریڈی ہو۔ شوٹ بھی بننا دھماکہ والا، ہاں۔ یہ استاد فرید صاحب ہے، مئے بلوچستان نامی گرامی یوٹیوبر ہے، تعریف محتاج نہیں سر۔ سر تو بگے دا مرچی مطلب تر چون لگے گوادر و ادے تو کو پارک چی گندگا ہے تو؟ ہاں، سجن ساری تئی باز باز منتوار۔ تو مارا ٹائم دا، مارا جوائن کو، مئے کسان ٹرپ پا۔ بہرحال، اورماڑا اور گوادر لوکیشن وہ یک وڑا دوئیں سائیڈا۔ ہاں۔ دریا، دیمزر، پدیزر اور کوہ۔ ہاں۔ اور اورماڑا بھی سک باز وش ہیں۔ اور گوادر آبادی اور اورماڑے آبادی کمو فرق ہے، گوادر آبادی کمو زیادہ ہے۔ اگر کسے اورماڑے نہ اتکا ضرور بیت ہیں، اورماڑے خوبصورتیں جاگہ ہے۔ بیت ہیں تر و تابا، باز وش ہیں۔ ضرور بے وزٹ بکن، باقی مارا ہوگا جاگہ چارگاں شما گوم بے گو۔ بس شمارا کمو تیاب پیش دارے نا، یدار وغیرہ، لانچ وغیرہ، سجی چیز ہستا۔ لانچ، لانچ نظارہ، یاسر کریم صاحب منا گوننگو۔ واجہ تعریف کتا کہ مطلب ویلوگر چہ دشتا مارا ہوگا لانچ ادا دیم آئرا۔ ما مرچی فوٹو ویڈیو دپ کے بنائیں، اے وڑیں موسم، اے وڑیں جاگہ، اے وڑیں علاقہ، اے وڑیں ویو دیما بھی گڑا ہمیں تو کارا کنگا، اے کارا ادا نہ کنے، گڑا کجے کنے؟ استاد فرید صاحب ہیں، چونکہ گوادر ہے تو کہ مردم شما شتر زانے اور لانچاں درائیں واقف ہے، لانچ استاد ہے۔ مارا سمجھائنی کہ ہمیں چیزانی بارا شمار بھی سرپدی دا۔ بھائی، ما اتکیں اورماڑے، اے اورماڑے بیچ تیابا ما گندگیں۔ زیادہ تر ماشاءاللہ یدار، یعنی کہ دار ہے، ما شاید یدار گوشن۔ مئے گوادر ءَ مرچی باندا اشانی تعداد باز کم ہے۔ زیادہ تر اے وڑیں ایرانی کائک ما گوشیں اسپیڈ بوٹ، زیادہ تر اشانی تعداد سک باز ہے گوادر ءَ۔ اچھا۔ اور ادا من اتکے ادا ماشاءاللہ یدار یعنی کہ دارے ہستاں، اشانی تعداد سک باز ہیں۔ اور اے زیادہ وقت چلی آ کائک نسبت چے۔ اور اے کم مہنگا تر کپی، آ کائک سستے کپی۔ اچھا۔ اور اے ہستے ہمینچو دریا تو گوات طوفان بھی اے ترا پریشان نہ کن۔ آ اسپیڈ بوٹ جو کائک ہستیں، اگر گوات دریا باز بھی، مردم باز پریشان بیت نہ ہوتا۔ اشیا ما گوشے سکان۔ اچھا۔ ٹھیک ہے۔ یدار سجیں ترینگ سسٹم ہمشی سر ہیں۔ اشی چکا تک دارے لگی، آئی شما بہرش، آئی سر دو ساد لگی، آ ساد چو ٹندا، اودا نندی، اودا اوشتی، کدی کدی اشی چو ٹندا، اے چورو، چو ترینتی، اے چورو۔ یداری، ای اشی چے کوانتریں، پدا اشی سرا ای چادر چڑھائیں فائبر ہے، یعنی کہ اچھا۔ مواد کتگے۔ ہاں۔ یہ بھی دار ہے، بلے یعنی مواد کتگے سر برا۔ باز کے کوان بیانتے، دوبارہ خرچہ کننتے، مواد کننتے، پدا یک چیزے وقت تک چلنتے۔ کہ استیں دیمی زر بیچ ہیں اور نو ما پدی زر بیچ کم رون چکرے جناں، سک شوق ہیں۔ شما گونڈل ہمیں دے گئے؟ آو، آو۔ من اشی کہ چونا جاگہ ماور سینکل سرا روگ۔ تر و تاب۔ اے تر و تاب من مزہ داں۔ ہاں بھائی، سیکل سر مردم پر درست بوگا ہیں۔ وارث آسان ہے۔ پدی زر، پدی زر، پدی زر۔ اے بچے۔ اے پدی زر ہیں۔ ادا سنگت بھئی شے بنائینگا ویلوگ ملوگ من بھی شوٹ کنگا۔ موسم، موسم سک وش ہیں۔ باقی ادا ہمیش نظارہ شما پشتا گندگا ہے، مزہ ہی مزہ، پارٹی درا انجوائے کنگا ہے، ما بھی ساتھ ساتھ انجوائے کنگا ہاں۔ اور لانچاں چارے، چا سرا بگرد کے چم کا یدار، ایشے، بچم غلط کو استاد من سمجھائیں نا، فائدہ ہمیش استادانی۔ شما اود دیا والا ما دیمی زر آتا، اے پادی زر ہیں۔ یار، اے منی ٹرپ سکیں یادگاریں ٹرپ بو۔ اور مجھ زندگی کو سک کم ٹرپ جتا، بلے اے ٹرپ مطلب منا انچو مزہ دیگا ہیں، درائیں سنگت پورا برات ہیں، یکی حساب سک باز وش لگگا ہیں منا۔ اور اے منی ویلوگ کہ استے، منی یک یادگاریں ویلوگانی توکا شامل بو۔ اور اے ویلوگ ہم وتی چمیدہ چہ اینڈ کنا، امید ہے کہ شمارا دوست بو۔